मान ना बाकी नफर के बयार न कर तो के कुरान के माना की खबर ना है तो क्या अकीदे की कड़ी खबर मानु चंदन सही के को सजा कुल में जे तो सब इल्म बस इते गल है तो सही या न तो क्यों गलत तू जी आ शरीयत शरीयत मुझे मुस्तफा जी महबूब जे साहब आई सर कुर्बान महबूब जे साहब आई सर कुर्बान ये रिवायत बुदो हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला नु पांजे पी सा वेठो حضرت ابوبکر صدیق جے پی ابو قحافہ چے سگال وٹال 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 ہڑے ہڑے تواں جو جو نبی سیاں وہ جادو کر تے ابوبکر پاجے پی کے چے تو مو جو بابو ا پر پاجے زبان کے پیا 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 مجھے نبی سیاں دے لائے زبان سا ہلاے بلائے جو بے تو بھی نہ کر یا زبان کٹی تے تو کھائی میں تے سمجھے تمہارا مائی نے جو بابو آیا ابو قحافہ مڑیو نہ محبوب کے شان کے بے ادبی کئی ابو بکر صدیق کو چے ما اٹھ پاجے پیچھے گلے کھا بیٹھا پیچھے گلے کھا بیٹھا حدیث وان جان لا کے سکو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سکو اے سارا بہو سارا پتا پتا سکو مدا ابو بکر سوچا ہے ہاں پاجے پی جے گلے کھا وٹھی متھے کھائی ماں مصطفی جی شان میں تو گلا پھ پاجے پی کے لبا ٹائی ابو بکر صدیق سوچا ہے جے کو رسول اللہ کے در کو نو کرا سبنی صحابہ جو سردار ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ابو بکر تو جے باپا جے پی دے گلے کھا وٹی کھایو ما زور دا تھپائی ما فسکہ ابو بکر صدیق یہ پاجے پی کے لپا دا اے سرب زور سا اے سرب زور سا سبحان اللہ سبحان اللہ اللہ زور سا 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 وہ سکہ منہ کری تے مجو پی زمین مجھے اکھن میں گوڑا ویا نکتو باہر ہلیو مجھے جسم کمی کمی یا خبر پئی نبی سید یا خبر پئی نبی سید کہ ابو بکر پاجے پی کے کٹیو ما دل میں ارادو کئی غلامی جو حق ادا کرے نہ سجو چھا کیا چمے تو تے اتری میں نیاپو آیو ابو بکر مجھے مصطفی تو کے سنائی ابو بکر تو چمے تے پیچھے میں گارو ابو بکر ونیا نیچے میں گارو کہیں کندھے ہتھ کہیں دھو نہیں ابو بکر من فرمائے ابو بکر تو پاجے پی کے لپاٹا ہیا ابو بکر تو جے کندھے ہتھ کرے روئی پہ تو تو جے غلامی جو حق ادا نہ کر سکیا تو جے غلامی جو حق ادا نہ کر سکیا آیا کھوٹ کیا مارو او کھوٹا فقیر او ان اللہ سے کال کیو وہ فیصلہ تو کجا پیے کے پیار جو ابو بکر صدیق تو چلے تے جی بلا یہ جو کریا ماں ابو بکر مکائنا جو سردار خیر کر سے ماں پاجے پی کے نہ پاٹا ہیا دیو غلامی جو حق ادا کر نہ سکیا محبوب کریم رگو اے تو فرمائے صبر نہ کی تا ابو بکر تو جے تو مجھو عشق پر پی ماں عرض کر ماں حدیث آیا لندن واللہ واللہ لو کان شائف قریبا قریبا منی فقط مصطفی ما رب دے عزت جو قسم کھڑی تو جو مکے ہاتھ میں تلوار ہو جے ہاتھ تے جی تے جی یہ لائے چھیا تو خبر کیا سا نبی کے شان میں بے ادبی کیا کبھی ہاتھ میں دے کر سبحان اللہ ماں تو تبا کو بجا ایو عشق چھا ایو نبی سید سا پیار چھا اے وری سی گالی ہے بے ادبی دا گڈو جی پان جڑن تو جو پٹ کو لا بھائی بہت تے چھن تو تے پان جڑن تو جی ٹرافی لا بھائی پچھلا تو کرے تو پان جڑن تو تے کہہ رہا تھا نبی تے کہہ رہا تھا مسلمان نبی تے کرے نماز نبی تے کرے رسول نبی تے کرے شریعت نبی تے کرے غیرت نبی تے کرے
وفات کا دار دیا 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 نبی سے یہ پہچانے میں غیرت سمجھیا یا بے وفائی چلے لے بے پتو پانچے عزت تے سودے بازی کر دی کر دی چھ نبی دے قلب پڑیو تھئی مرن کھپ تو تونے تو نبی سے میں مرن کھپ تو تونے تو نبی سے میں مت نبی سے پانچو نہ کرائی کرائی کر دی کچھ سمجھ میں گال چاہتی یاد رکھے تمام پری کے نوکرن کے ہاتھ بدی اجازت تو پری کے سود عشق تے سود بازی نہ کر محبوب صاحب دی بے وفائی نہ کر خادم حسین رضوی صاحب جے قدمن دے خاک تو قربان سبحان اللہ خادم حسین شہید تھیو جا پانچے وفات موت دی ہو پوئے دا 2 کروڑ مانو پٹھنا سے ڈٹھو گیا مانو ویا ان جے کرے تے یو نبی سائیں جو سچو نوکر اسا ان جے جنازے میں ونجو اسا کنتن جو بخش جو سریو ہاتھ مت کرے سبحان اللہ سبحان اللہ ارضا تا پری جے نوکر کی ودی کچائی بھی نہ سکے